اور اے درخت وی آخنے جی کوئی پیپل نا درخت ہے، اور اس درخت نی مدت تقریباً 300 سال پرانی ہے، 300 سال۔ جی تے ویور چیک کرو جی، رات نا منظر ہے اور پانی کس طریقے نال منگلا ڈیم نے کنارے لہراں دئی رہیا۔ ہاں جی، تے ناظرین چیک کرو، اے پانی، پانی تقریباً ڈھلنا پیا اور اس نے زیر زمین جڑاں تو اوپر تقریباً اتھے توڑی اس نا پانی چڑھیا سی۔ اور اس سائیڈ چیک کرو، تھوڑا جا پچھے ہوئی دساں کہ ویو سارا چیک کراں، جڑاں شڑاں نا، اے جڑیاں۔ کنڈی سٹنے نے اور تقریباً 15، 16 سیکنڈ تو بعد ٹھپرا لگی تے باہر آئی جانا۔ ہن وی السلام علیکم ویورز، امید کرنا کہ خیریت نال ہوسو تے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں تساں نا میزبان ملک وقاص تے تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل اینڈ ولاگز۔ جی تے ناظرین، ویورز کی معلوم ہی ہوسی کہ میں روز بروز اپنے چینل پر ایک نئی اور انٹرسٹنگ جی ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہونا رہنا۔ اج موجود ہاں جی پنیام چھپرو، ٹھیک ہے۔ اج ایک غمگین جی ویڈیو کنی تے تساں نی خدمت وچ حاضر ہاں۔ کیمرہ مین تے چیک کرائی سکنے ہوسن، تھوڑا جا ویڈیو نا جڑا مدعا ہے ویورز کی سمجھ آئی رہیا ہوسی۔ تے ماڑے بیک سائیڈ تکو جی ایک درخت موجود ہے، ٹھیک ہے، اور اے درخت وی آخنے جی کوئی پیپل نا درخت ہے، اور اس درخت نی مدت تقریباً 300 سال پرانی ہے۔ 300 سال پہلے اس درخت کی کسے اتھے لایا سی اور اس نے سائے لوگ بہنے رہن۔ اگے اچھنے رستے چ ایک بابا ہور ملے اور انہاں وی اے گل بائی کہ واقعی اس درخت کی اتھے موجود 300 سال ہوئی گئے نے اس جگہ لگے آں۔ پتہ نہیں کہڑے بزرگاں لایا سی، انہاں بزرگاں نال ظاہر اساں ملاقات تے نہ کری سکنے۔ ہن انہاں نیاں قبراں چوں ہڈیاں وی کیڑے کھائی رہے ہوسن۔ تے اساں کی ہن کیا پتہ کہ کہڑے بندے سن جنہاں اتھے درخت لایا سی۔ تے اس واری اس سیزن جڑا 1242 نا لیول پانیاں نا ہونا نا، اس جڑا فل کیتا اپنا پانی اور اس پانی چڑھنے نی وجہ توں اے درخت وی تقریباً جڑی زیر زمین جڑیاں اس نیاں جڑاں سن نا، او وی پانیاں نی نظر سن۔ اور ظاہر ہے اساں کی پتہ کہ پانی، کوئی وی چیز ہے او پانی اسی کھوکھلا کری چھوڑنی۔ تے ظاہر ہے 300 سال درخت نی مدت سی اور اس واری کافی زیادہ او کھوکھلا ہوئی گیا۔ اور کھوکھلا ہونے نے وجہ تو اے پانی چیک کری سکنے ہوسو، کیمرہ مین چیک کرائی سکنے ہوسن کہ پانیاں وچ ڈھئی پیا۔ ٹھیک ہے، چلنے آں تھوڑا جہا مزید اس نے کول، تے اس کولوں کوئی تھوڑی جی رہنمائی لبنی ہے تے او وی ویورز کی نالوں نال ہی ویڈیو وچ دسنے آں۔ تے آئی جاؤ پھر ساڑے نال خوبصورت جی ویڈیو نا کرنے آں آغاز۔ ہاں جی، تے ناظرین چیک کرو، اے پانی، پانی تقریباً ڈھلنا پیا اور اس نے زیر زمین جڑاں تو اوپر تقریباً اتھے توڑی اس نا پانی چڑھیا سی۔ اور اس سائیڈ چیک کرو، تھوڑا جا پچھے ہوئی دساں کہ ویو سارا چیک کراں، جڑاں شڑاں نا، اے جڑیاں پانیاں وچ سن اور اس سیزن وچ نا پانی جس ٹائم چڑھیا اور اس نیاں جڑاں ساریاں کھوکھلیاں ہوئیاں۔ میں کہیا چلو تھوڑا جا ویورز کی نزدیک تو کیمرہ ماری تے چیک کرائی چھوڑاں بقایا۔ اور چیک کرو، اس صاحب درختاں نے اوپر چڑھے ہیں، تے اوپر وی چڑھی جاساں کی سارا جڑا علاقہ ہے اس نا ویو وی چیک کرانے آں، تے نال ہی تساں کی اور وی جو کچھ ہے اس نے نال ریلیٹڈ تساں کی چیک کرانے۔ جی تے ناظرین چیک کرو جی، ہن آئی گئے درختاں نے اوپر، تے میں کہیا چلو اوپروں وی تھوڑا جا ویورز کی ویو چیک کرایا جائے۔ سامنے جڑاں موجود ہیں، ایک اس نا اے بشکاروں سڑک جانی سی تقریباً، اے اگے لوکاں نے گھر ہونے سن سارے، اس سائیڈ سڑک جانی سی اور سڑکاں نے بالکل سمجھی کنو کہ درمیان نالوں تھوڑی جی سائیڈ پر کری تے درخت ہونا سی، ٹھیک ہے۔ ہن تے اس درختاں نی وجہ تو اے جڑی سڑک ہے، اے ساری وی تقریباً بند ہی ہوئی گئی، سمجھی کنو ایک حصہ اس نا اس سائیڈ ٹٹھا اور ایک حصہ ڈائک نے اس سائیڈ ٹٹھا اور درمیان وی تساں تکو، ادھر وی ڈائک ہے، ادھر وی ڈائک ہے اور درمیان وچ سڑک جائی رہی ہے۔ پہلے ادھر آبادی ہونی سی ساری، جس لے پانی چڑھنے تو پہلے تے ادھر لوک رہنے ہونے سن۔ تے بقایا سارا چاراں سائیڈ نا ویو چیک کرو، ماشاءاللہ پیارا اور خوبصورت جا ویو ہے۔ جی تے ناظرین چیک کرو، درخت نے چاراں سائیڈ نا اگر تساں کی منظر چیک کرایا جائے تے ماشاءاللہ بہت پیارا اور خوبصورت جہا منظر پیش کرنا۔ اے جڑیاں چیک کری کنو، اے جڑیاں باڑیاں ہونیاں سن، اتھا پانی سی اور تساں پتہ ہے کہ ہن پانی نی مقدار ہی کافی حد تک کمی ہونی پئی ہے۔ پانی جڑا چڑھیا سی او لہنا شروع ہوئی گیا۔ تے بقایا چاراں سائیڈ نا ویو چیک کرو منگلا ڈیم نا، بہت ہی پیارا اور خوبصورت جہا ویو پیش کرنے۔ جی تے ویور چیک کرو کتنا پیارا اور خوبصورت جہا جڑا منظر ہے منگلا ڈیم نے کنارے تکنے آستے اساں کی لبھنا پیا۔ یقین منو کہ ٹھنڈی ٹھنڈی ہوا بھی جھلنی پئی اور بہت پیارا اور خوبصورت جہا منظر ہے۔ اگر اس سائیڈ تساں کی چیک کراں تے اے گھر بھی پرانا موجود ہے اور اس گھرے نے نال کوئی نکے مچھی شچھی بھی پوڑی رہے۔ تے چلنے آں انہاں کول، انہاں کی پچھنے آں کہ کتنیاں کُ مچھیاں پوڑیاں نے، کیا کوئی سسٹم کیتا نے۔ تے نال ہی اگر انہاں کی کوئی درخت نے بارے چ انفارمیشن ہے تے او بھی انہاں کول پچھنے آں۔ او پار تساں کی چیک کرایا جائے تے دو بندے او سامنے بیٹھے ہیں، او بھی شکار کری رہے ہیں۔ اور اس سائیڈ انہاں کی ایک جگہ کافی اچھی جی ملی ہے، اس مکان نے نال ہی بیٹھے ہیں، مچھی پوڑی رہے ہیں۔ تے آؤ تکنے انہاں کیا کیا پوڑیا ہے، او بھی تساں کی چیک کرانے ہیں۔ جی تے ویور چیک کرو جی، ماشاءاللہ، ٹھپرا۔ مچھی کڈی ہے۔ اے چیک کرو جی۔ ہائے ہائے ہائے۔ اے کیڑی مچھی ہے دوستا؟ ٹھپرا مچھلی جناب کڈی ہے موڑے۔ اے چیک کرو جی۔ منگلا ڈیم وچ۔ بڑی گل ہے جی، ٹھپرا۔ بڑی گل ہے۔ اور اس سائیڈ اگر تساں چیک کراں تے ٹھپرے کافی زیادہ انہاں پوڑی تے پانیاں وچ چھوڑے۔ مچھیاں پوڑیاں جی، استاد رانے ساں ایک بھی نہیں پوڑی۔ نہ جی، یہ بڑیاں مچھیاں انہاں پوڑیاں، نال ہی ٹھپرا ایک اور اج کڈیا نے۔ غائب ہوئی گیا جی، تکو جی بڑیاں مچھیاں نے کڈیاں۔ جی تے ہاں جی۔ بھائی اور میں ادھروں تساں کی اگے کیمرے چیک کرایا کہ ساڑے کول موجود ہیں، ٹھیک ہے۔ تے منگلا ڈیم نے نزدیک شکار کری رہے ہیں۔ اگے میں کیمرہ مین تھوڑا جہا اگے کرو جی، انہاں کتنے زیادہ ٹھپرے بوری جی وچ بائے نے، ٹھیک ہے۔ تے کنڈی سٹنے نے اور تقریباً 15، 16 سیکنڈ تو بعد ٹھپرا لگی تے باہر آئی جانا۔ ہن وی کیمرہ مین چیک کراں جی، اے کوئی ٹھپرا ہی گھنی آئے اور رستے وچ خالی آیا جی، خالی آیا جی۔ اتھوں کولوں گیا نسی تے جی، پھر اے ہن تکیا، پھر ایک واری سٹسن، اے سٹن لگے ڈور، تے نال ہی جس لے ٹھپرا ایسی باہر تے ویورز کی چیک کرانے۔ ہاں جی، تے ویور چیک کرو جی، ایسا ہی انہاں کی ٹائم 15، 16 سیکنڈ ہوئے سٹے ہیں تے اے ٹھپرا گھنی تے آئی گئے نے باہر، اے چیک کرو جی۔ جی تے ویور چیک کرو جی، رات نا منظر ہے اور پانی کس طریقے نال منگلا ڈیم نے کنارے لہراں دئی رہیا۔ تے میں کہا چلو تھوڑا جہا لہراں نا منظر بھی اپنے تکنے سننے والے ویورز کی چیک کراؤں۔ ہاں جی، تے ویورز، اے سی منگلا ڈیم نے کنارے تھوڑا جہا شغل میلہ، اور جڑا تساں کی درخت دسیا کہ 300 سال پرانا جڑا درخت منگلا ڈیم نی نظر ہویا۔ تے بقایا اس سائیڈ تساں کی چیک کرایا، جڑے بچے مچھی وغیرہ پوڑی رہے سن، تے انہاں نیک تمنا اور نیک خواہشات نال اپنے ویورز کولوں گھننے آں اجازت۔ تے انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو وچ ایک خوبصورت جی ویڈیو گھنی تے۔ اچر توڑی دیو اپنے بھراؤ کی اجازت۔ والسلام۔